مردم مردم ءِ شری ءَ چون پجاہ کاری و مردم مردم ءِ ہرابی ءَ چون پجاہ کاری؟ مردم چون زانت کہ اے مردم شریں مردمے و آ مردم ہرابیں مردمے، اے یک صالحیں و نیکیں مردمے و آ یک سلیں و ناشریں مردمے؟ مردم چون زانت؟ و اسلام اے بابت ءَ چی گوشی؟ آیا چشیں چیزے ہست کہ ما بزانیں مردم ءِ شری و ہرابی ءَ؟ اول و ایش انت کہ مردم ہما ظاہری حلیہ ءَ اگاں یک مردمے اگاں چاری کہ آئی ءَ ریش بیر ریشی داشتگاں و کلاہے سرے و دراجیں گدی بیر کتا، کرتائی گورا، ظاہراً آئی ءِ حسن ظن ہمش انت کہ اے یک شریں مردمے، چاگرد ءِ تہا، معاشرہ ءِ تہا شریں و جوانیں مردمے۔ اے یک شریں چیزے، بلے اے لازمی نہ انت کہ مردم اے یک دلیلے جوڑ بکن، یک ثبوتے جوڑ بکن کہ اشی اے حلیہ اختیار کتا، اے آئی ءِ شری ءِ سرا دلالت کن۔ ما حسن ظن کنیں، بلے ما اے گوشت نہ کنیں کہ یک مردمے ءَ ریش داشتگاں و آئی ءِ کلاہے سرا و آئی ءِ گد کرتا و دراجاں و تبزی دستا۔ ما اے چیزاں آئی ءِ گاں، آئی ءِ جوانی و شری ءِ و نیک و صالح بوگ ءِ واسطہ دلیل جوڑ کت نہ کنیں۔ ما اے گوشت نہ کنیں کہ 100% اے مردم صالحیں و نیکیں مردمے۔ و یک مردمے کہ عام طور پر عام لباس و عام حلیہ ءِ تہا ایں، نے کلاہی سرا و نے کہ ریشی بیر و نے کہ کرتائی گورا، نے کہ تسبیح دستا، ما اے ہم گوشت نہ کنیں کہ اے بدیں مردمے، ناشریں مردمے و سلیں مردمے۔ پرچہ کہ بازیں ہنچیں مردم ہستاں کہ حلیہ ءَ تو آہانی ہم بگندے، آہانی ڈیل و دابا تو بگندے، تئی دلا اشاں چہ ولی تریں مردم و شرتریں و جوانتریں مردم نیست، بلے اے باطنا گندہ تریں مردماں۔ و لہتیں ہنچیں مردم ہستاں کہ حلیہ و ظاہرا تو آہاں گندے، تئی دلا اے سلیں و خرابیں مردماں، بلے بوت کن باطنا و چیر اندرا جوانتر و شرتریں مردماں۔ یعنی بازیں ہنچیں مردم ہستاں کہ آ ظاہرا ترا ہنچو لگاں کہ پورا اے شریں و جوانیں مردمے، بلے چیر و اندرا و باطنا گندہ تریں مردماں۔ و ہمے وڑا لہتیں انچیں مردم ظاہرا تو آہانا ہچ نہ سمجھے، بلے چیر و اندرا و باطنا آ بلاہیں صالحیں و جوانیں انساناں۔ تو مردم، مردم ءِ زانگ ءِ واسطہ لہتیں چیز کہ ہستاں اسلام ءِ تہا، چہانی تہا یکیں ہمشیں کہ مردم ءِ ہمساہگ، مردم وتی ہمساہگا زانت۔ پرچہ کہ ہمساہگ ءِ گوما بازیں چیز کہ ہستاں انسان ءِ چیر نہ آں، ظاہراں۔ ہمے وڑا انسان ءِ اخلاق، انسان ءِ طبیعت، انسان ءِ مزاج آ چہ ہمساہگ ءَ چیر نہ ایں۔ ہمساہگ وتی ہمساہگ ءِ مزاج و طبیعت ءَ چہ واقف ایں۔ زانت کہ منی ہمساہگ چنچو آپائیں و چونیں مردمے۔ و دومی ہما مردم کہ تو آئی ءِ گوما سفر کنے، تو آئی ءِ گوما ہمراہ بے و دوریں سفر اندر کائے، سفر ءِ تہا انسان ءِ مزاج، انسان ءِ طبیعت ہم زانگ بی۔ تو یک مردمی ءِ گوما سفر بکنے، ترا آئی ءِ اخلاق ءِ، آئی ءِ شری و خرابی ءِ بابت ءَ معلومات بی۔ و ہمے پیما سیمی چیز کہ ہستے معاملات ایں۔ وہدے کہ تو یکی ءِ گوما شریدار جوڑ بے، معاملاتانی توکا آئی ءِ گوما ہوار بے و ہمکوپگ بے، تو معاملاتانی تہا تو آئی ءِ مزاج و طبیعت ءَ چہ واقف بے، تو زانے کہ اے چونیں مردمے۔ وہدے کہ مردم معاملات ءِ توکا شریف نہ بو، آ ہچبر شریف بوت نہ کن۔ آئی ءِ معاملات شرافت ءِ گوما نہ بوتاں، صحیح نہ بوتاں، جوان نہ بوتاں، آ جوانین و شرین انسانے ہچبر جوڑ بوت نہ کن۔ تو پمیشا ما وتی معاملاتاں شر بکنیں۔ تو اے لہتے چیز اتاں کہ مردم، مردم ءِ، یعنی ہما ڈول و ڈیل ءَ، ہمائی ءِ حلیہ ءَ ظاہراً مچاری و آئی ءِ سرا حکم مجن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔